ياۋروپا پارلامېنتىدا ئوتتۇرىغا قويۇلغان سۈرگۈندە نىدالار ناملىق دوكلاتتا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ۋە تەلەپلىرى بايان قىلىنغان. 2-ماي كۈنى ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇر، خوڭكوڭ، بېلوروسىيە، نىكاراگۇا مەسىلىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان سۈرگۈندە نىدالار ناملىق بىر دوكلات ئوتتۇرىغا قويۇلغان. مەزكۇر دوكلات مەركىزى شىۋېتسىيەنىڭ ستوكھولم شەھىرىدە بولغان خىرىستىيان دېموكراتلار خەلقئارا مەركىزى دەپ ئاتالغان پارتىيىنىڭ رەئىسى ئېلىزابېت لان باشچىلىقىدا تۈزۈلگەن بولۇپ، ئۇيغۇرلار مەسىلىسى ئۇنىڭ تۇنجى تېمىسى بولغان. سۈرگۈندە نىدالار ناملىق دوكلات ياۋروپا پارلامېنتىنىڭ سىياسەت بەلگىلىگۈچىلىرىگە قارىتىپ ھازىرلانغان بولۇپ، ئۇنىڭ ئۈستى ئوچۇق تۈرمىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا ئائىت بۆلۈمى ئۈچ قىسىمدىن تۈزۈلگەن. ئامېرىكا پارلامېنت ئەزالىرى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىلىدىغان خىتاينىڭ توردا پارچە سېتىش شىركىتى شېيىن گۇرۇھىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، بىر گۇرۇپپا پارلامېنت ئەزالىرى ئادىداس، نايك، شېيىن ۋە خىتاينىڭ مال سېتىۋېلىش دېتالى تېمۇنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارلىرىغا ئۇلارنىڭ تەمىنلەش زەنجىرىگە مۇناسىۋەتلىك سوئاللار بىلەن مەكتۇپ ئەۋەتكەن. ئامېرىكا پارلامېنت ئەزالىرى ئاكسىيە نازارەت قىلىپ باشقۇرۇش تارماقلىرىنى شېيىن گۇرۇھىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق ئەمەسلىكىنى ئىسپاتلاشنى تەلەپ قىلغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ 2021-يىل 2-ئايدىكى ھەربىي سىياسىي ئۆزگىرىشتىن كېيىن سىياسىي كىرىزىس داۋاملىشىۋاتقان بىرمىنى زىيارەت قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، چىن گاڭ بىرمىدىكى ھەربىي ئۆزگىرىشكە رەھبەرلىك قىلغان گېنېرال مىڭ ئاڭ خولىڭ بىلەن كۆرۈشكەن. ئىگىلىنىشىچە، بۇ خىتاي بىلەن بىرما ھەربىي ھۆكۈمىتى ئارىسىدىكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئۇچرىشىش ئىكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ۋە چېخ تاشقى ئىشلار مىنىستىرى يان لىپاۋلىسكىغا رىياسەتچىلىك قىلغان ئامېرىكا-چېخ ئىستراتېگىيەلىك دىئالوگ يىغىنىدا ئىككى تەرەپلىك مۇناسىۋەت، شۇنداقلا رۇسىيە ۋە خىتايغا قارشى ھەمكارلىق مۇزاكىرە قىلىندى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ بىلدۈرۈشىچە، ئۈلۈشكۈن كەچتىن تۈنۈگۈن كەچكىچە ئارال ئەتراپىدا خىتاينىڭ 27 ھەربىي ئايروپىلانى ۋە يەتتە ئۇرۇش پاراخوتى بايقالغان. رۇسىيە ئۇكرائىنانى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قەستلەپ ئۆلتۈرۈشكە ئۇرۇنۇش بىلەن ئەيىبلىدى. رۇسىيە دائىرىلىرى ئۇكرائىناغا تەۋە ئىككى ئۇچقۇچىسىز ئايروپىلاننىڭ كرېمل سارىيىغا ھۇجۇم قىلىشقا ئۇرۇنغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي، «بىز پۇتىنغا ھۇجۇم قىلمىدۇق» دېدى. كىيېۋ باياناتىدا ئاتالمىش ھۇجۇمنىڭ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا چوڭ بىر تاجاۋۇز قىلىشقا تەييارلىق قىلىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى ئىكەنلىكىنى ئېيتتى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ شىمالىدىكى سەندۇڭ ئۆلكىسىنىڭ لياۋچاڭ شەھىرىدىكى بىر خىمىيەلىك زاۋۇتتا يۈز بەرگەن پارتلاشتا توققۇز ئىشچى ئۆلگەن.